دۇنيادىكى كۆپىنچە دۆلەتلەردە سىياسىي جىنايەتچىلەرنى ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىش ئەمەلدىن قالدۇرۇلغان بولسىمۇ، بۇ مەسىلە خىتايدا يەنىلا ئېغىر دەرىجىدە داۋام قىلماقتا. خىتاي ھاكىمىيىتى ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلەرنى باستۇرۇش ئۈچۈن ئۆلۈم جازاسىنى كۆپلەپ ئىجرا قىلىپ كەلمەكتە. ئۇيغۇر رايونىدىكى خىتاي كوممۇنىست دىكتاتور تۈزۈمىدىن قۇتۇلۇش مەقسىتىدە ئەركىنلىك ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلىرىگە ھەر خىل تۈردىكى ئېغىر جىنايەتلەرنى ئارتىپ، ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىپ، دۇنيانىڭ كۆز ئالدىدا ئاشكارا ۋە مەخپىي ھالدا قورال بىلەن ئېتىپ ئىجرا قىلماقتا. مانا شۇلاردىن بىرى ھامۇت داۋۇت ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىنىپ، خىتاي ساقچىلىرى تەرىپىدىن قورال بىلەن ئېتىپ ئىجرا قىلىنغان ياشلارنىڭ بىرى. ھامۇت داۋۇت 1960-يىلى خوتەن ۋىلايىتىنىڭ گۇما ناھىيەسىدە تىجارەتچى ئائىلىدە دۇنياغا كەلگەن. 1982-يىلدىن باشلاپ خىتاينىڭ ئۆلكىلىرىدە تىجارەت كەسپى بىلەن شۇغۇللانغان. خىتاي زۇلۇمىدىن قېچىپ، خىتاي ئۆلكىلىرىگە كەلگەن ئۇيغۇر ياشلىرىنى ھىمايە ئاستىغا ئېلىپ پاناھلىق بەرگەن. ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن يار يۆلەكتە بولغان ھامۇت داۋۇت 2000-يىلى 11-ئاينىڭ 16-كۈنى لەنجۇ شەھىرىدە خىتاي ساقچىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنغان. 2002-يىلى 7-ئاينىڭ 18-كۈنى گۇما ناھىيەلىك ئوتتۇرا سوت مەھكىمىسى ھامۇت داۋۇتقا ئوچۇق سوت ئېچىپ، مىللىي بۆلگۈنچىلىك ھەرىكىتى بىلەن شۇغۇللانغان، ۋەتەننى پارچىلاشقا ئۇرۇنغان، ياشلارنى غازات ھەرىكىتى ئېلىپ بېرىشقا يېتەكلىگەن دېگەندەك جىنايەتلەرنى ئارتىپ، ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان ھەمدە شۇ كۈنى قورال بىلەن ئېتىپ ئىجرا قىلغان. ھامۇت داۋۇتنىڭ جەسىتى ئائىلىسىگە بەرمىگەن. ئائىلىسى جەسىتىنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلغاندا، جىنازا نامىزىغا سىرتتىن ئادەم قاتناشتۇرماسلىق، جىنازا نامىزىنى پەقەت ئۇرۇق-تۇغقانلىرىلا ئوقۇش شەرتى بىلەن جەسەتنى بەرگەن ھەمدە خىتاي ساقچىلىرى نازارەت قىلىپ، سىرتتىن جىنازا نامىزىغا كەلگەنلەرنى توسۇپ قاتناشتۇرمىغان. مەرھۇم ھامۇت داۋۇتنىڭ جەسىتى دەپنە قىلىنغاندىن كېيىن، خىتاي ساقچىلىرى قەبرە بېشىدا 3 ئاي نازارەتچىلىك قىلىپ، زىيارەتكە كەلگەنلەرنى يېقىن يولاتمىغان. ئىگىلىنىشىچە، ھامۇت داۋۇتنىڭ ئادۋوكات تۇتۇپ ئۆزىنى ئاقلىشىغا خىتاي سوتچىلىرى پۇرسەت بەرمىگەن. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ سابىق رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇ ھەقتىكى باياناتىدا نېمە ئۈچۈن پۈتۈن دۇنيانىڭ، بولۇپمۇ مۇسۇلمان دۇنياسىنىڭ خىتاينىڭ ۋەھشىيلىكىگە كۆز يۇمۇشىنى قاتتىق ئەيىبلەيدىغانلىقىنى بىلدۈردى. قاراقاش ئەپەندى مۇنداق دېدى: نېمە ئۈچۈن پۈتۈن دۇنيا، بولۇپمۇ تۈرك دۇنياسى خىتاينىڭ بىر مىللەتنى، بىر خەلقنى يوقىتىشتەك پەسكەش ئۇرۇنۇشىغا سۈكۈت قىلىدۇ؟ ئەنگلىيە پارلامېنتىدىكى بىر كومىتېت تەرىپىدىن تەييارلانغان دوكلاتتا بىر قىسىم ئەنگلىيە شىركەتلىرىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە قاتناشقان بولۇشى مۇمكىنلىقى ئوتتۇرىغا قويۇلغان. سودا دۇنياسى ئېنېرگىيە ۋە سانائەت ئىستراتېگىيەسى كومىتېتىنىڭ دوكلاتىدا شىركەتلەرنىڭ تەمىنلەش زەنجىرىنىڭ ئاشكارا ئەمەسلىكى، ھۆكۈمەتنىڭ بەزى خاتالىقلارنى سادىر قىلغانلىقى تەكىتلەندى. ئەنگلىيە پارلامېنت ئەزالىرى مودا، پارچە سېتىش، ئاخبارات ۋە تېخنىكا شىركەتلىرىنىڭ بۇنىڭغا شېرىك بولۇشى مۇمكىنلىقىنى، بۇنى ئۆزگەرتمىگەن شىركەتلەرنىڭ جەرىمانە ۋە قارا تىزىملىككە كىرىدىغان پەيت كەلگەنلىكىنى تەكىتلىدى. مەزكۇر دوكلاتتا مۇنداق دېيىلدى: بۇ شىركەتلەر يەنىلا ئۇلارنىڭ تەمىنلەش زەنجىرىدە مەجبۇرىي ئەمگەكنىڭ يوقلۇقىغا كاپالەتلىك قىلالماي قالدى. ۋەكىللەر ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋىتى يوقلۇقىنى ئىسپاتلىيالمايدىغان شىركەتلەرگە ئېمبارگو يۈرگۈزۈش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا تېخنىكا شىركىتى ئالما شىركىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكىدىن نەپ ئالغانلىقى ئۈچۈن خىتاينىڭ كامېرا ۋە زاپچاس بىلەن تەمىنلىگۈچى ئو فىلىم گۇرۇھى بىلەن بولغان توختامنى بىكار قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. بلومبېرگنىڭ خەۋەر قىلىشىچە، ئالما شىركىتى ئو فىلىم گۇرۇھى بىلەن بولغان توختامنى بىكار قىلغان بولۇپ، مەزكۇر شىركەت مەجبۇرىي ئەمگەك بىلەن شۇغۇللانغانلىقى ئۈچۈن 2020-يىلى 7-ئايدا ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن جازا تىزىملىكىگە كىرگۈزۈلگەن. شىۋېتسىيەدىكى كىيىم-كېچەك شىركىتى H&Mمۇ 2020-يىلى 9-ئايدا ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى سەۋەبىدىن شەرقىي تۈركىستان رايونىدىكى پاختا تەمىنلەشنى توختاتقانىدى. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى 2020-يىلى 2-ئايدا ئېلان قىلغان دوكلاتىدا، خىتاينىڭ 2017-يىلدىن 2019-يىلغىچە 80 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنى زاۋۇتلارغا ئىشلەشكە ئەۋەتكەنلىكى ئاشكارىلاندى. ئامېرىكا خىتاينىڭ خوڭكوڭدا يولغا قويغان يېڭى ئىسلاھاتى سەۋەبلىك 24 يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارىغا جازا يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا بايدېن ھۆكۈمىتىنىڭ خىتاي بىلەن بولغان سۆھبىتىدىن سەل بۇرۇن خىتايغا قارىتىلغان جازا تىزىملىكىگە يەنە 24 ئەمەلدار قوشۇلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا خىتاينىڭ خوڭكوڭدا يولغا قويغان ئىسلاھاتىنىڭ دېموكراتىيە ۋە سايلام سىستېمىسىغا زىيان سالغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. جازادا خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك تارماقلىرى، خوڭكوڭ بىخەتەرلىكىنى قوغداش ئىشخانىسى ۋە خىتاي دۆلەت كېڭىشىنىڭ خوڭكوڭ ۋە ماكاۋ ئىشلىرى ئىشخانىسىدىن جەمئىي 24 ئەمەلدار نىشان قىلىنغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى چارشەنبە كۈنى بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا بىلەن ياپونىيەنى خىتاينىڭ تاشقى سىياسىتىگە زەھەرخەندىچىلىك بىلەن ھۇجۇم قىلدى، خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى، دەپ ئەيىبلىگەن. خەۋەر قىلىنىشىچە، ياپونىيە، كورېيە ۋە ھىندىستان زىيارىتىگە چىققان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن بىلەن ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئوستىن 16-مارت كۈنى ياپونىيە باش ۋەزىرى ۋە ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن كۆرۈشكەندىن كېيىن، ئۇلار دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇقنىڭ ئېغىر خىرىسقا ئۇچراۋاتقانلىقى، خىتايدىن كېلىۋاتقان تەھدىتكە بىرلىكتە تاقابىل تۇرۇشنىڭ زۆرۈرلۈكى ھەققىدە بىر پىكىرگە كەلگەن ۋە بىرلەشمە بايانات ئېلان قىلغان. بۇ باياناتتا ياپونىيە تەرەپنىڭمۇ تەيۋەننىڭ تەھدىتكە ئۇچراۋاتقانلىقى، ئۇيغۇر رايونىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى، خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى ئىغۋاگەرچىلىك قاتارلىق مەسىلىلەردىن ئەندىشە قىلىۋاتقانلىقى بىلدۈرۈلگەن. خەۋەردە كۆرسىتىلىشىچە، ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە بىرلىككە كېلىپ، خىتايغا قارشى بىرلىك سەپ تۈزۈشى خىتاينى ناھايىتى بىئارام قىلغان.